سڄݨ دا چھوٹا اے۔ کالیاں زلفاں دے وچ مکھ چن دا وے ٹوٹا اے۔ پالو پتیاں وے ماہی ساکوں، مارو سنگلاں نہ۔ تہاݙے مطلب دی ڳالھ۔ بھئی اتھے تے ڈھول وسے تے، بھئی اتھے تے ڈھول وسے تے، میں سماں ڈھول دی بانہہ تے، میرے وے ماہیا، کوئی لکڑ ولوڑ آیا۔ انج برباد کیتے میکوں ݙیکھ لوک آیا۔ پالو پتیاں وے ماہی ساکوں، مارو سنگلاں نہ۔ ہک واقعہ یاد آ ڳیا کہ ساݙے استاد عطاء اللہ شاہ خیلوی فرمائے کہ رات کوں 12 بجے کال آ ڳئی ہے کہ بھئی عیسیٰ خیلوی سے بات کرنی ہے۔ تو لالے نے کہا، فرمائیے۔ جی، کوئی ایک شعر ہے، مجھے اس کی سمجھ نہیں آئی۔ تو میں نے کہا، بی بی، رات کے 12 بجے ہیں، پھر بھی کوشش کروں گا سمجھانے کی۔ تو ادھر سے آواز آئی کہ میں اتھے تے ڈھولا ٻانہہ تے، میں سماں ڈھولے دی ٻانہہ تے۔ اے ٻول دی میکوں سمجھ نہیں آئی۔ انہیں کہ جیڑھے اتھے ٻانہہ ہے جیڑھا، او ساݙا ہک چھوٹا جیہا ٹاؤن ہے، جیویں ساݙا ہک شہر چوک ہے۔ ݙوجھا مصرعہ، میں سماں ڈھولے دی ٻانہہ تے۔ تے یعنی کہ میری خواہش ہے میں اپنے محبوب کے بازوؤں پر سر رکھ کر سو جاؤں۔ تو ادھر سے آواز آئی، اپنی شکل دیکھی ہے میں نے۔ میں اتھے تے ڈھول میݙا ٻانہہ تے، میں سماں ڈھولے دی ٻانہہ تے، میرے وے ماہیا، کوئی لکڑ ولوڑ آیا۔ انج برباد کیتے میکوں ݙیکھ لوک آیا۔ پالو پتیاں وے ماہی ساکوں، مارو سنگلاں نہ۔ میں اتھے تے ڈھول خانیوال وے، میں اتھے تے ڈھول خانیوال وے، آ رلے ہا، آ رلے ہا جنات دے نال۔ میرے وے ماہیا، اساں رڄ رڄ پیندے ہاں۔ قسم چوا گھن وے، تیݙی آس تے جیندے ہاں۔ پالو پتیاں وے ماہی ساکوں، مارو سنگلاں نہ۔ میں اتھے تے، میں اتھے تے ڈھول میانوالی، میں اتھے تے ڈھول میانوالی، میں جیندے پچھوں، میں جیندے پچھوں عمراں ڳالی۔ میرے وے ماہیا، کوئی وݙے اوکھا کیتا۔ جگر تے ہتھ رکھ کے اساں ڈھول جدا کیتا۔ پالو پتیاں وے ماہی ساکوں، مارو سنگلاں نہ۔ پتل بݨائی سونا پڑساں املاں نال، پتل بݨائی۔